اللهم صل على محمد وعلى آله بدر الدجى۔ وعلى أصحابه نجوم الهدى۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه، ذلك لمن خشي ربه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. وقال النبي صلى الله عليه وسلم: اقتدوا بالذين بعدي أبي بكر وعمر، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. سارے حضرات محبت نال سئیں دی ذات تے درود شریف پڑھو، کوئی زبان خالی نہ رہے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. جنہاں حضرات نے کملی والے محبوب دی ذات تے درود شریف پڑھیے، اندر والے، ٻاہر والے، تھوڑا تھوڑا اڳے تشریف گھنو۔ جنہاں نہ پڑھیا ہووے، او ٻیٹھے رہون۔ جنہاں سئیں دی ذات تے درود شریف پڑھیے، اوہے حضرات اپݨی جا چھوڑ تے اڳوں تے تشریف گھن آؤ۔ ٻاہر والے، اندر جگہ ہے، درود شریف وی پڑھو چا سارے حضرات۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ قابل صد تعظیم و تکریم، واجب الاحترام علماء کرام، بزرگو، نوجوان ساتھیو، عزیزو، اے محفل نذر دے عنوان نال معنون کیتی ڳئی ہے۔ بیٹا پیدا ہوئے جس دا ناں ہے محمد۔ اللہ۔ اوندی پیدائش دی خوشی وچ اے خیرات دا انتظام کیتا ڳئے۔ دعا کرداں جو اللہ اس ٻچے دی زندگی وچ برکت پاوے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اپݨی اولاد وچوں ہک بیٹے دے ناں محمد رکھیا کرو۔ قیامت والے ݙینہہ اللہ دی طرفوں آواز لڳسی کہ محمد ناں والے حضرات کھڑے ہو ونڄو۔ میدان حشر دے وچ جس جس بندے دا ناں محمد ہوسی، کھڑا ہوسی، اللہ فرمیسی، بلا حساب جنت وچ چلے ونڄو۔ اللہ، آکھو نا سبحان اللہ۔ عزیزان محترم، خیرات دا انتظام ہوئے، اللہ انہاں دے رزق، مال، کاروبار، اولاد، صحت وچ برکت عطا فرماوے۔ روحانی، جسمانی ݙوہائی پروگرام تشکیل ݙتے ڳن۔ اللہ اس محفل مجلس کوں قبول فرما تے اساں ساریاں واسطے ذریعہ نجات چا بݨاوے۔ میں نے قرآن مقدس دی آیت مبارک تساں حضرات دے سامݨے پڑھی ہے۔ اللہ نے عشق حقیقی دا ذکر کیتے۔ جنہاں لوگاں کوں خدا و رسول نال حقیقی عشق ہا، او دنیا تے وی سرخرو اور کامیاب، اخروی زندگی دے اندر وی سرخرو اور کامیاب۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے شاگرداں وچوں سب توں پہلا شاگرد سیدنا ابوبکر صدیق، آکھو رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دے بچپن دی کیفیت ہے، جیویں باپ اپݨے بیٹے کوں مدرسے گھن آندے، مسجد وچ گھن آندے، نماز تے گھن آندے، جو ساݙا ٻال عادی بݨ ونڄے، نماز قرآن پڑھݨ والا بݨ ونڄے۔ ایویں حضرت صدیق اکبر دے والد ماجد، بچپن دی عمر ہئی، 8، 10 سال دی عمر ہئی، بت خانے دے وچ گھن آئن جو ساݙے ٻال کوں اپݨے معبودیں دی سنڄاݨ پیدا تھیوے، جو بتیں دے اڳوں جھکݨ وکݨ والے ہن۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کوں گھن کے آئن بت خانے دے اندر، ٻلہا کے آکھݨ لڳن، میرا پتر، اے جیڑھا بت لاتھے تھیا، اے ساݙا رب ہے، سارے پورے خاندان دا رب ہے۔ جݙوں ساکوں کئی شے ضرورت تھیندی ہے، اساں ہیکوں منیندے ہیں، ایندے اڳوں جھکدے ہیں، ایکوں سݙیندے ہیں، اے ساݙے ضروریات کوں پورا کر ݙیندے۔ توں میرا ٻال ہیں، تیکوں میں اس واسطے گھن آیاں جو تیکوں اپݨے معبود دی سنڄاݨ پیدا تھیوے۔ جیڑھا کجھ توں دل اچ پا کے ایندے کول منگسیں، اے اوہو کجھ تیکوں ݙیسی۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کوں ٻلہا کے باپ ٻاہر چلا ڳئے جو متاں میݙے سامݨے شرم کرے تے کھلے طور تے نہ منگے، ٻاہر چلے ڳئے جو کلھے جیڑھا کجھ اے منگݨا چاہندن منگ گھنن۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ݙٹھے جو ابا ٻاہر چلا ڳئے، آپ نے بت کوں خطاب کیتے، فرمایا، میاں بتا، میݙا ابا گھن آئے جو اے ساݙا رب ہے، جو کجھ ایندے کول منگݨا چاہیں منگ۔ رب دا معنی ہے ہر شے کوں کھواوݨ والا، پلاوݨ والا، پواوݨ والا، ساری کائنات دے ضروریات کوں پورا کر ݙیوݨ والا۔ توں جو رب ہیں ساݙے خاندان دا، میݙا پہلا سوال اے ہے جو میݙے کپڑیں دا ہک جوڑا ہے، میکوں ہک جوڑا کپڑیں دا تاں ݙے چا۔ ول میں تیکوں سجدہ کرینداں۔ بت کݙیں الیندن؟ آپ فرمیندن، جلدی کر، میݙی ڳالھ دا جواب ݙے، ٻاہروں ابا متاں غصے تھی ونڄے جو دیر ڈھیر پئی تھیندی ہے جو ول میں تیکوں سجدہ ہی کرݨا ہے۔ رب دا معنی ساری کائنات کوں پواوݨ والا، پلاوݨ والا، کھواوݨ والا۔ میرا کپڑے دا ہک جوڑا ہے، ہک جوڑا میکوں کپڑے دا ݙے چا، ول میں تیکوں سجدہ کرینداں۔ جیلے بت نہیں ٻولیا، فرمایا، یار بڑی تاخیر پیا کریندیں، اگر کپڑے فی الفور میکوں نوھی ݙے سڳدا، ول ایویں کر، میکوں بکھ لڳی ہوئی ہے، تھوڑا جیہا میکوں ٹکر کھوا چا، ول میں تیکوں سجدہ کرینداں۔ بت نہیں ٻولیا۔ فرمایا، یار، روٹی نوھی ݙے سڳدا، کپڑا نوھی ݙے سڳدا، تاں چلو میکوں پیاس لڳی ہوئی ہے، پاݨی دا ہک گلاس پلا چا، میکوں کجھ کھوا پلوا تاکہ میں مناں تیکوں، توں ساݙا رب ہیں، ول میں تیکوں سجدہ کراں۔ سیدنا صدیق اکبر او ذات ہے جیکوں بچپن اچ اللہ کریم نے اپݨی پہچاݨ ݙے چھوڑی ہئی۔ اللہ دی توحید دا درس بت دے سامݨے ٻیٹھے ݙیندن۔ فرمایا، کپڑا پوا، روٹی کھوا، پاݨی پلا۔ جیندے ویلے نہیں الایا، آپ نے ہک پتھر چاتے تے سٹے نے ہوندے سر اچ۔ فرمائے نے، ݙیندا کشا نوھی، کپڑا نوھی ݙیندا، روٹی نوھی ݙیندا، پاݨی نوھی ݙیندا، تیکوں مفت سجدہ کراں؟ رب تاں ہووے جیڑھا ہر شے کھویندے پلیندے، توں ݙیویں کشا نہ تے ایویں تیکوں میں خدا مناں؟ میں تیکوں خدا نہیں من سڳدا۔ بجائے سجدے دے سیدنا صدیق اکبر نے اوکوں ݙو ٹکڑے کر کے رکھ ݙتے۔ تے جیلے ابے ݙٹھے جو بجائے سجدے دے جوان ایکوں تروڑی بھنی ٻیٹھے، غصے نال آ کے حضرت صدیق اکبر کوں پکڑے نے تے مارݨ شروع کیتے نے۔ کٹیندے کٹیندے گھر گھن آئے۔ اماں ݙٹھے جو پہلی بار باپ بیٹے کوں مریندا آندے۔ اماں کھڑی ہو ڳئی ہے، ابوبکر دے والد، کیوں مریندے آندو؟ کیا کیتس؟ کوئی چوری کیتی اس؟ کوئی لغزش زبانی غلطی کیتی اس؟ آہدے نہ، مذہبی جرم کیتس۔ میں ایکوں گھن ڳیاں اپݨے بت خانے دے اندر، اپݨے معبود دے اڳوں ٻلہائے، میں کہ ساݙا رب ہے تاکہ ایکوں پہچاݨ تھیوے، ایکوں سجدہ کر، ایندے کول جو کجھ منگݨا چاہیں منگ۔ بجائے سجدے دے اوکوں تروڑ تے ݙو ٹکڑے کر رکھیس، ہیں واسطے مریندا آنداں۔ اماں سیݨ اٹھی کھڑی ہے۔ اللہ۔ آہدی، ابوبکر دے والدا، ٻچے کوں نہ مار۔ ہر ٻچے دے حالات اماں ڄاݨدی ہے۔ جݙوں میݙے شکم مبارک اچ ہا، ہوں ویلے میکوں ہر پاسوں آوازاں سݨائی ݙیندیاں ہن۔ آسماناں توں آواز آندی ہئی، جانبین دی طرفوں آواز آندی ہئی۔ او الفاظ وی میکوں یاد کھڑن تے۔ اے ٻچہ مارݨ دے ݙا دا نہیں، اے تاں عزتاں پاوݨ دے ݙا دا ہے۔ میکوں آواز آندی، یا امۃ اللہ بالتحقیق ابشری بالولد العتیق اسمہ فی السماء صدیق وفی الغار بمحمد الرفیق۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، شان صدیق اکبر۔ ابوبکر دی والدہ، اے ٻچہ مارݨ دے ݙا دا نہیں۔ بچپن دی حالت اچ جݙاں میݙے وجود اچ ہئی، ٻاہر نہ آیا ہئی، میکوں پہلے آوازاں سݨائی ݙیندیاں ہن جو ایندا ناں آسماناں تے صدیق ہے، غار مزار اچ محمد دا رفیق ہے۔ اے جوان مارݨ دے ݙا دا نہیں، ایکوں نہ مار، ایکوں نہ مار۔ اے حق سچ دے اتے ہے۔ ایندی آمد توں پہلے میکوں آوازاں سݨائی ݙیندیاں ہن۔ قربان ونڄاں سیدنا صدیق اکبر دی عظمت توں۔ تے جس ویلے آمنہ دے لال نے اعلان نبوت کیتے، حضرت صدیق اکبر چل کے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے در اقدس تے حاضر ہوئن۔ جیڑھا یار سئیں دی خدمت اچ حاضر تھئے، انہاں آ کے معجزہ طلب کیتے، کوئی چیز دا سوال کیتے۔ حضرت صدیق اکبر نے بغیر کسے سوال دے عرض کیتی، آقا، میں ابوبکر تہاݙا غلام بݨݨ واسطے حاضر تھیا کھڑاں۔ آقا، میکوں اپݨی جماعت صحابہ دا منیٹر بݨاؤ چا۔ اللہ۔ جیویں حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ذات چلدی ہئی، اوویں حضرت صدیق اکبر چلدے ہن۔ جیویں حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ذات لباس پیندی ہئی، اوویں حضرت صدیق اکبر لباس پیندے ہن۔ جیویں حضور پاک پاک صلی اللہ علیہ وسلم دا انداز بیان، اونویں حضرت صدیق اکبر دا انداز بیان۔ اے سچا عاشق ہے۔ عاشق آہدے وی اوکوں ہن، جیڑھا اپݨے محبوب تے معشوق دی ہر ادا کوں اپݨاوے، ہر ادا دے اتے مر مٹݨ والا ہووے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے اندر اللہ دی ذات دا اتنا ݙر تے خوف ہا، ٻیٹھے ہوئے آپ نے ݙٹھے جو چڑیا درخت دے اتے اݙدی ٻیٹھی ہے، کہیں ویلے ہک ٹہݨی توں اٹھی تے ݙوجھی تے ویندی ہے، ݙوجھی توں اٹھی تے تریجھی تے ویندی ہے، اپݨی مرضی نال اچھلدی نظری ہے۔ آپ نے فرمایا، او چڑیا، توں کتنا خوش نصیب ہئیں، اپݨی مرضی نال اݙدی ودی، مرضی نال کھاندی ودی، مرضی نال پیندی ودی، مرݨ توں بعد تیݙے کول کوئی حساب نہیں۔ رو کے فرمیندے ہن، کاش کہ میں ہک چڑیا ہوواں ہا۔ اللہ، کاش کہ میں ہک درخت ہوواں ہا، کٹیچ ونڄاں ہا۔ کیف حالی یا الٰہی لیس لی غیر الامل۔ او مرتبے تے مقام والا جوان، جنہاں کوں دنیا دے اتے خدا نے اپݨی رضا دے سرٹیفکیٹ ݙے ݙتے۔ اللہ فرمایا، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ فرمایا خالق کائنات نے کہ میں رب انہاں دے اتے راضی ہاں، اے میں رب دے اتے راضی ہن۔ اے تمغہ تے مقام اوکوں ملدے۔ ذلک لمن خشی ربہ، جیندے دل دے اندر خوف خدا ہووے، جیندے دل دے اندر اللہ دی ذات دا ݙر ہووے، جیندے دل دے اندر تقویٰ تے پرہیزگاری اتنا ہے۔ آپ نے خلافت جو سنبھالی ہے اور صبح دے وقت آپ بازار دی طرف چلدے ہوئے جا رہے ہن۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سامݨے آ ڳئے۔ فرمایا، کیندے تشریف گھدی ویندو؟ بازار دے اندر کاروبار دی غرض نال، محنت مزدوری دی غرض نال۔ آپ نے فرمایا، تساں بازار چلے ونڄو، محنت دی غرض نال، تجارت دی غرض نال، پچھوں اللہ دی مخلوقات دی کون سݨسی؟ سائلین دے سوال کون سݨسی؟ انہاں دے ضروریات کوں پورا کون کریسی؟ تساں ڄلو، تشریف رکھو، اساں بیت المال دے وچ تہاݙا وظیفہ مقرر پئے کریندے ہیں۔ 2 سال 3 مہینے 11 ݙینہہ دے اندر سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جیڑھی بیت المال کولوں رقم حاصل کیتی ہے، 6000 درہم، لیکن جس ویلے زندگی دے آخری ایام آئن، بیماری دی حالت وچ آپ نے سیدہ عائشہ صدیقہ کوں فرمائے، عائشہ صدیقہ، اے جیڑھا میکوں غلام ملیا ہوئے، ایکوں وی واپس کر ݙیوݨے، جیڑھی ݙاچی ملی ہوئی ہے، ایکوں وی واپس کر ݙیوݨے، تے میرے اتے بیت المال دا 6000 درہم قرضہ ہے، اے وی میری زمین فلاں ویچ کے قرضہ وی ادا کر ݙیوݨے، تاکہ اللہ دی عدالت وچ میں جو پیش تھیواں، میرے ذمے کجھ وی نہ ہووے۔ اے سرٹیفکیٹ اوکوں مل سڳدے جیکوں اللہ دی رضامندگی دا سرٹیفکیٹ ملیا ہویا ہووے، جیندے دل دے اندر خوف خدا ہووے۔ اڄ دے حکمران گھندن، ݙیندے نہیں، لیکن اے واحد حکمران ہے جیڑھا گھدا ہویا قرضہ بطور تنخواہ دے ملے، لیکن واپس پیا تھیندے۔ جو اللہ پچھ گھنے تے میں اللہ کوں کیا حساب ݙیساں؟ گھر ٻالیں دی خواہش تھی ڳئی ہے جو اساں حلوہ پکاؤں ہا۔ گھر والی کوں آکھے نے، آکھے پیسے موجود نہیں، میں کیا انتظام کراں؟ جیڑھا روز دا وظیفہ آندا ہا، بی بی نے ہوندے وچوں پیسہ پیسہ بچاوݨ شروع کیتے۔ کجھ عرصے توں بعد جس ویلے پیسے پورے تھی ڳئے، بی بی نے حلوہ تیار کیتے۔ جس ویلے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر داخل ہوئن، آپ دے سامݨے حلوہ آئے، آپ نے اتھائیں رک تے پچھݨا کیتے گھر والی کول، حلوہ کیویں پکے، پیسے کتھوں آئن؟ گھر والی آکھݨ لڳے، جیڑھے چار پیسے روزانہ آندے ہن، پیسہ پیسہ جمع کیتم، ہوندا اڄ حلوہ پکائم۔ فرمایا، جس ویلے بھون وی ݙتی ہوسی ہا، ہمسائیں کوں خوشبو آئی ہوسی، یتیمیں کوں خوشبو آئی ہوسی۔ قیامت والے ݙینہہ اللہ پچھ گھنے، صدیق، تیں تاں حلوے کھادے ہن، یتیم تے بیوہ ایویں ٻیٹھے رہ ڳئے ہن، میں اللہ کوں کیا جواب ݙیساں؟ جلدی کر، پہلے میکوں حلوہ ݙے، پہلے یتیمیں کوں کھویساں، بیوہ کوں کھویساں، ول بعد اچ میں گھر ٻہساں۔ نوکر حاضر خدمت تھی ڳئے، سوہݨا تساں تشریف رکھو، میں گھن وینداں، بیوہ دے گھر پہنچا آنداں، یتیم دے گھر پہنچا آنداں۔ آپ نے فرمایا، لا تزر وازرة وزر أخرى۔ او میرا یارا، قیامت دا بھار ہے، کوئی بندہ کہیں دا بھار نہ چیسی۔ اے میرا اپݨا بھار ہے، میں آپ چیساں، اے تیݙے ذمے نہیں ملیندا۔ آپ حلوہ چا کے اپݨے ہتھ مبارک نال بیوہ دے گھر پہنچے کھڑن، یتیم دے گھر پہنچے کھڑن، پہلے انہاں کوں کھوائے، ول واپس آئن، گھر دے وچ ٻیٹھے نے۔ گھر والی کول پچھݨا، کتنے کیویں ترتیب بݨی حلوے دی؟ سوہݨا پیسہ پیسہ بچائے۔ فرمایا، ایندا مقصد ہے جو پیسے بغیر چار پیسے نال تیݙا گزارا چل سڳدے، جیا چل سڳدے۔ اس ویلے بیت المال دے منشی دو پرچی ٻہہ کے لکھیے نے، جیڑھا پنجواں پیسہ ہے، او یتیمیں دے کھاتے وچ جمع کر ݙے، چار پیسے نال میرے گھر the circle چل سڳدے۔ اللہ ایویں تاں نہیں فرمایا، أولئك هم المؤمنون حقا، أولئك هم الراشدون، أولئك هم الفائزون، أولئك هم المهتدون۔ آپ سرکاری امور دا کم سر انجام ݙیندے ٻیٹھن۔ مسجد نبوی دے اندر تشریف فرما ہن۔ آپ ٻیٹھے ٻیٹھے اٹھی تے شام والے رستے دے اتے چلݨ شروع تھی ڳئے۔ سارے صحابہ حیران ہن، اے ضروری کم پیا چلدا ہا، آپ جلدی نال ٻاہر کیوں تشریف گھن ڳن؟ تھوڑی دیر بعد واپس آئن، یار پچھݨ لڳن، حضرت خیریت تاں ہے؟ ٻیٹھے ٻیٹھے شام والے رستے تے کیوں چلݨ لڳ ڳیو؟ ول کافی سفر کر کے واپس ول آیو۔ آپ نے فرمایا، ہک مرتبہ حضور پاک صلی اللہ علیہ وسلم شام دے علاقے وچ ڳئے ہوئے ہن، کافی ݙینہہ گزر ڳئے ہن، واپس نہ آئے ہن۔ میں جو ہک ݙینہہ ایویں شام والے رستے تے چلݨ لڳا، میں ݙٹھے حضور پاک صلی اللہ علیہ وسلم تشریف گھدی آندے ہن۔ اڄ کافی ݙینہہ گزر ڳئے، حضور سئیں نظر نہ پئے آندے ہن۔ میرے دل وچ خیال ہے، متاں شام والے رستے تے ہوں ݙینہہ دی طرح آندے پئے ہوون، ہیں واسطے ڳیاں سئیں دی ذات کوں ݙیکھݨ واسطے۔ اللہ ہے جیڑھا سئیں دی ذات دی جدائی برداشت نہیں کر سڳا۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا کلیجہ مبارک ایویں جل بھن ڳیا حضور دی جدائی دے صدمے وچ، تے جیویں ہنڈیا دے وچوں کلیجے دے بھنیچݨ دی ہوا پئی آندی ہوندی ہے، ایویں آپ دے منہ مبارک وچوں ہوا سنگھائی ݙیندی ہے۔ کہیں کہیں ویلے ٻیٹھے ٻیٹھے درد بھری آہ جو بھریندے ہن، اوہا ہوا بھنے ہوئے زیرے دی جگر دی ٻاہر نکلݨ شروع تھی ویندی ہئی۔ تے جس ویلے بیماری شدت پکڑ ڳئی ہے، تے یار کٹھے تھی کے آکھݨ لڳن، سوہݨا ڈاکٹر گھن آؤں، حکیم گھن آؤں۔ فرمایا، ڈاکٹر تے حکیم دے گھن آوݨ دی ضرورت نہیں، ڈاکٹر تے حکیم میکوں ݙیکھ گھدے، اوں فیصلہ وی ݙے ݙتے۔ یار پچھدن، کیا فیصلہ ملے؟ فرمایا، ڈاکٹر دا فیصلہ ہے، إني فعال لما أريد۔ جیڑھا کجھ آہدے میں کرݨا چاہاں کر سڳداں، میݙے اڳوں کوئی نہیں رکاوٹ دا سبب بݨ سڳدا۔ یار رووݨ لڳ ڳئن۔ فرمایا، اجازت ݙیو تاں سہی، اساں حکیم کوں گھن آؤں، تحقیق کراؤں۔ ڈاکٹر تے حکیم آ ڳئے۔ اوں آ تے چنڳی طرح حضرت صدیق اکبر دی طبیعت ݙیکھݨ شروع کیتی ہے۔ ݙیہدا ݙیہدا حکیم آپ کوں چھوڑ کے ہک پاسے ہٹ ٻیٹھے۔ آہدے، یارو، معلوم تھیندے جو ہیں جوان دا یار ایندے کول جدا تھی تھی ڳئے۔ ایکوں اتنا صدمہ ہے ہوندی جدائی دا، اگر ہیندی زندگی چاہندے ہو تاں ہیکوں یار نال ملا ݙیو، وگرنہ اے جوان جلدی نال وفات پا ویسی، بچ نہیں سڳدا۔ سئیں دا سچا عشق جو ہا، حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ذات نال اتنا گہری سچی محبت جو ہئی، حضور دی جدائی دا صدمہ برداشت نہیں کر سڳیا جوان۔ اور جیویں حضور پاک صلی اللہ علیہ وسلم دی بیماری دے آثار شروع تھئے ہن، اونویں حضرت صدیق اکبر دی بیماری دے آثار۔ 7 جمادی الثانی کول طبیعت خراب تھئی ہے، 2 ہفتے متواتر شدید بخار، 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 بخار۔ سیدہ عائشہ صدیقہ قریب ٻیٹھیاں ہوئیاں ہن۔ آپ نے فرمایا، عائشہ صدیقہ، اے ݙسا، جیڑھا میں تیکوں 20 وسق کھجوراں ہبہ کیتیاں ہن، او رکھیاں ہوئیاں ہن یا استعمال تھی ڳن؟ میری بیٹی، اگر استعمال تھی ڳن تاں ٹھیک ہو ڳیا، اگر استعمال نہیں تھی ڳیاں، میرے مرݨ توں بعد او وراثت ہے، اوکوں باقی میری اولاد ہے تقسیم کر چھوڑیں۔ ابا، جیڑھیاں بچیاں ہوئیاں رکھن ضرور تقسیم کر چھوڑیساں۔ میری بیٹی، میرے مرݨ توں بعد میکوں پراݨے چادراں اے دھو کے جیڑھیاں میں پاتیاں ہوئیاں ہن، ہنیں دے اندر کفن ݙے چھوڑیں۔ ابا، میں نویں کپڑے دا انتظام کر سڳدی ہاں، تہاݙے واسطے نواں کپڑا کیوں نہ منگواواں؟ سیدنا صدیق اکبر نے رو ݙتے، فرمایا، بیٹی، نویں کپڑے دی تاں زندہ کوں ضرورت ہوندی ہے، مردہ کوں ضرورت نہیں ہوندی۔ اگر میرے اعمال اچھے، میرے اتے میرا رب راضی تھی ڳیا، نویں کپڑے تے نہیں لاتھی، میرا رب میکوں جنت دیاں نورانی پوشاکاں پوا چھوڑیسی۔ میری بیٹی، میرے مرݨ توں بعد اے جیڑھی ݙاچی میکوں ملی ہوئی ہے بیت المال دے وچوں، جیندا کھیر آوݨ والے مہماناں تے خرچ تھیندا ہا، آوݨ والے مہمان دی خدمت تھیندی ہئی، نوکر جیڑھا میکوں ملیا ہویا ہے، مہمانیں کوں ملیندا ہا، انہاں دی خدمت کریندا ہا، انہاں دا اکرام کریندا ہا، میکوں پیغام ݙیندا ہا، انہاں کوں ٻلہا کے ول میرے نال ملاقات کرویندا ہا۔ میرے دنیا توں رخصت تھیوݨ توں بعد ایں نوکر کوں وی واپس ݙاچی سمیت بیت المال اچ پہنچا ݙیوݨا ہے۔ تے میں 2 سال 3 مہینے 11 ݙینہہ دے وچ 6000 درہم بیت المال کول حاصل کر چکاں۔ میری فلاں زمین ویچ کے اے پیسے سیدنا فاروق اعظم دی خدمت وچ پہنچا ݙیواہے۔ جس ویلے آپ دی وفات ہو ڳئی ہے، پیسہ 6000 درہم، ݙاچی تے نوکر سیدنا فاروق اعظم دی خدمت وچ جس ویلے پہنچن، آپ کوں ہچکی ٻدھ ڳئی ہے، ݙاڑھی مبارک ہنجواں نال تر تھی ڳئی ہے۔ رو رو کے ٻیٹھے فرمیندن، یار، کیہو جیہاں جوان ہاویں جو اپݨی تنخواہ وی واپس کیتی ویندیں، ݙاچی واپس کیتی ویندیں، نوکر واپس کیتی ویندیں، آپ آزاد تھیا ویندیں، ساݙے اتے بھار ݙتی ویندیں۔ اللہ۔ جیڑھے بیوہ تے یتیم دی خدمت کرݨ والے ایں حالت تک ہن جو ہک ٻڈھڑی عورت لکڑ دے سہارے چل کے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر ہوئی ہے۔ آ کے عرض کردی، آقا، میں کمزور ہاں، میرے واسطے ہک غلام دی ضرورت ہے، جیڑھا میکوں پاݨی بھر کے ݙیوے، میکوں وضو کراوے، مصلی سٹ ݙیوے، میرے کپڑے دھووے، میرا بسترا جوڑے، میرے واسطے روٹی دا انتظام کرے، میں کمزور تھی ڳیاں، میرے کول کم نہیں تھیندا۔ حضور سئیں فرمائے، اماں، کہیں نوکر دا مطالبہ نہ کر، غلام دا مطالبہ نہ کر، اے میرے یار تیری بات سݨی ٻیٹھن، سݨ گھدی نے، توں واپس چلی ونڄ، خود بخود تیرا کم چلݨ شروع تھی ویسی۔ اللہ۔ ٻڈھڑی اماں واپس ڳئی ہے۔ سیدنا فاروق اعظم ایں حال اچ خوش ہن جو حضرت صدیق تاں مصروف جوان ہے، میں تنہے تنہا اماں دی خدمت کریساں تے اجر پیساں۔ لیکن جس ویلے صبح دے وقت سیدنا فاروق اعظم ٻڈھڑی اماں دے گھر پہنچن، آپ ݙیہدن تاں گھر صاف ستھرا تھیا پئے، جھاڑو لڳا پئے، برتن دھوتے تے رکھے ہوئن۔ ٻڈھڑی اماں صاف شفاف تھئی ٻیٹھی ہے، پاݨی نال بھریا رکھے، سوٹی نال ہے، سارا نظام مکمل سیٹ ہے۔ آپ نے پچھݨا کہ اماں، کون جوان ہے جیڑھا تیری خدمت خدمت کرݨ واسطے آندے۔ آہدی ہے، پترا، ادھی رات the time ہوندے، ہک جوان آندے، اندھیرے دے وچ میں نہیں پہچاݨ سڳی جو کون جوان ہے، جیڑھا آ کے میکوں اٹھیندے، میݙے کپڑے تبدیل کریندے، میݙے کپڑے دھویندے، میکوں وضو کرویندے، میکوں پاݨی تازہ بھر کے ݙیندے، میݙے واسطے کھاݨے دا انتظام کریندے، سارے گھر کوں صاف ستھرا کر کے ول میکوں ٻلہا کے واپس چلا ویندے۔ پتہ نہیں جو کون جوان ہے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آ تے رستے دے اتے ݙوجھی رات لک کے ٻہہ ڳئن۔ ݙیکھاں تاں سہی کیڑھا جوان ہے جیڑھا جلدی نال آ کے خدمت سر انجام ݙے کے واپس ول ویندے۔ آپ نے ݙٹھے جو ہک جوان آندا پئے، مُنڈاسا لڳا ہویا ہے۔ سیدنا فاروق اعظم تلوار کڈھ کے اڳوں آ ڳن، فرمایا، رک ونڄ، رک ونڄ، میݙا ناں فاروق اعظم ہے۔ اپݨی جا توں قدم نہ چاویں، پہلے میکوں حال ݙس، کون جوان ہے؟ آپ دے دل وچ خیال ہے، ٻیا تاں تھی کوئی نہیں سڳدا، اگر ہے تاں والسابقون الأولون من المهاجرين والأنصار۔ سامݨے ول آئے، رک ونڄ، کون جوان ہے؟ آپ خاموش تھی کے کھڑ ڳن، تلوار کڈھیے، جلدی ٻول، میݙے نال ڳالھ کر، کون جوان ہے؟ میں بڑی جستجو کیتی ہے جو پہلے میں پہنچاں تے خدمت سر انجام ݙیواں، لیکن میکوں تیں پہنچݨ دا نہیں رکھیا، پہلے نظام سنبھال گھدئی۔ جس ویلے آپ دے چہرے انور توں کپڑا ہٹیندے ݙیہدے تاں سیدنا صدیق اکبر۔ اللہ، جنہاں دے دل وچ اللہ دی مخلوقات دی اتنی اہمیت ہئی، اتنی عظمت ہئی، آپ ساری ساری رات چل چل کے بیوہ تے یتیم دی خدمت سر انجام ودے ݙیندن۔ تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے دنیا توں رخصت ہوئن، مولانا ابوالکلام آزاد لکھدے، 300 لولھے لنگڑے بندے ایویں سڑکیں دے اتے مالے آلی کار گھنیندے ودے ہن تے چیخاں ودے بھریندے ہن۔ انہاں دی زبان وچوں ہکو جملہ ہا، الله ما مات أمير المؤمنين مات أبونا۔ اللہ، اے امیر المومنین دنیا توں رخصت نہیں تھیا ویندا، ساݙا ابا دنیا توں رخصت تھیا ویندے۔ جنہاں لوگیں اتنا دین دی خدمت کیتی ہے، اپݨی زندگی وقف کر چھوڑی ہے، جنہیں دا اٹھݨا وی حضور پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق، جنہیں دا ٻہݨا وی حضور پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق، جنہیں دا کھاوݨا وی حضور پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق، جنہیں دا پیوݨا وی حضور پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق، جنہاں دی زندگی دے نشیب و فراز، نشست و برخاست کملی والے محبوب دی سنت دے مطابق، اے سچے عاشق ہن۔ حقیقی عشق صحابہ دے کول ہا۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت علی شیر خدا کوں طلب کیتے۔ آپ نے فرمایا، علی سئیاں، میݙے اتے احسان لواہے، جیڑھے ویلے میں دنیا توں رخصت ہو ونڄاں، انہاں ہتھاں نال میکوں غسل ݙیواہے، جنہاں ہتھاں نال کملی والے محبوب کوں غسل ݙتا ہاوے، انہاں ہتھاں نال میکوں کفن پہنائے، جنہاں ہتھاں نال کملی والے محبوب کوں کفن پہنایا ہاوے۔ کیوں؟ میݙے اتے احسان عظیم لواہے، میݙا جنازہ تیار خود کراہے، غسل خود ݙیواہے، کفن خود پہنائے۔ تے جس ویلے میݙا جنازہ تیار تھی ونڄے، حضور پاک صلی اللہ علیہ وسلم دے روضۂ انور دے سامݨے جا کے رکھ ݙیواہے، آواز لواہے، آقا، غلام حاضر خدمت ہے۔ اگر سئیں دے روضۂ مبارک دا دروازہ خود بخود کھل ونڄے، ول میکوں حضور دے کٹھے سما چھوڑاہے۔ اگر دروازہ خود بخود نہ کھلے تاں ول عام قبرستان اچ میکوں دفن کر چھوڑاہے۔ جس ویلے طبیعت بے ذوق تھئی ہے، پریشانی دا ول ویلا ہے، رات دا وقت ہے، آپ ستن، خواب پئے ݙیہدن جو خواب دے اندر حضور پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب تھئی ہے۔ اللہ۔ حضور سئیں فرمایا، إني رأى في المنام فقد رآني، إن الشيطان لا يتمثل في صورتي، کہ جس انسان نے نندر دی حالت وچ میکوں ݙٹھے، اوں واقعی میکوں ݙٹھے، شیطان میݙی شکل صورت وچ کہیں کوں دھوکا نہیں ݙے سڳدا۔ آپ فرمیندن، حضور پاک صلی اللہ علیہ وسلم دے وجود مبارک تے ݙو سفید چادراں ہن۔ او رنگ وچ تھیندیاں ڳن۔ حضور سئیں قریب تھیندے آئن، چادر مبارک دا رنگ سبز تھیندا ڳئے۔ اتنا لزق تے چمک ہئی جو میݙا چہرہ انور روشن تھی ڳئے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم قریب تھی آئن۔ آپ نے فرمایا، یار، اڄاں چوکھی دیر ہے ملاقات دی، میں تیݙی انتظار ٻیٹھاں۔ حضرت صدیق اکبر نندر دی حالت تے چیخ مارݨ لڳن۔ او چیخ سارے گھر والاں سݨیے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی دا صدمہ برداشت نہیں تھی سڳدا۔ سئیں فرمائے، گھبرا نہ صدیق، تیݙی میݙی ملاقات دا وقت قریب آ ڳئے۔ ہݨ جلدی اساں ہک ݙوجھے کوں مل پوسوں۔ ایں حال اچ آپ دی جاڳ جو تھئی ہے، سارے گھر والے جمع تھئے ٻیٹھن، سئیں خیر تاں ہے؟ آپ نے فرمائی، میکوں سئیں دی زیارت نصیب تھئی ہے۔ حضور سئیں فرمائے، تیݙی میݙی ملاقات دا وقت قریب آ ڳئے، اڄ رات میݙا اختتام تھی ویسی۔ جو حضور پاک صلی اللہ علیہ وسلم دی میکوں بشارت مل ڳئی ہے۔ و یار، کتنا خوش نصیب لوگ ہن جنہاں زندگی حضور دے کٹھے گزاری ہے تے سئیں دنیا توں رخصت ہوئن تے صدمہ برداشت نہیں کر سڳے۔ آپ دی وفات توں بعد سیدنا فاروق اعظم آپ دے گھر تشریف گھن آئن، جیڑھی جا تے حضرت صدیق آرام فرما رہی ہن، اوں جا توں آپ نے نظر اٹھا کے ݙٹھے، چھت ایویں تھئی کھڑی ہے جیویں تلے چلھا جلیندے تے کالی سیاہ تھی ویندی ہے۔ آپ نے فرمائی، چھت کالی کیوں ہے؟ اتھاں کوئی دھواں جلدا رہیے۔ گھر والی آکھݨ لڳے، سوہݨا کوئے نہ، کوئے نہ۔ کہیں ویلے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی وچ اتنی دردناک آہ کڈھدے ہن، جیندی وجہ نال چھت کالی دھوں تھی ڳئی ہے۔ اے صدمہ جوان برداشت نہیں کر سڳیا حضور دی جدائی دا۔ جگر مبارک جل ڳئے، جگر مبارک بھنیج ڳئے، حضور دی جدائی برداشت نہیں پئی تھی سڳدی۔ اے سچے عاشق لوگ۔ جیویں صحابہ تابعداری کیتی ہے، جیویں صحابہ تابعداری کیتی ہے، جیویں صحابہ تابعداری کیتی ہے، کوئی شے حضور توں نہ، کوئی شے حضور توں نہ پیاری کیتی ہے، جیویں صحابہ تابعداری کیتی ہے۔ جاں حضور وضو فرمیندے ہن، جاں حضور وضو فرمیندے ہن، صحابہ نہ پاݨی دا قطرہ ڈھاوݨ ݙیندے ہن، صحابہ نہ پاݨی دا قطرہ ڈھاوݨ ݙیندے ہن۔ انہاں حضور اتوں، آقا پر نور اتوں، انہاں حضور اتوں، آقا پر نور اتوں، ایݙی تاں سوہݨی جاہ نثاری کیتی اے، جیویں صحابہ تابعداری کیتی اے، جیویں صحابہ تابعداری کیتی اے۔ کوئی شے حضور توں نہ، کوئی شے حضور توں نہ پیاری کیتی اے، جیویں صحابہ تابعداری کیتی اے۔ رب تے رسول دے حکم تے سر نوں جھکیندے ڳئے۔ رب تے رسول دے حکم تے سر نوں جھکیندے ڳئے۔ قسم خدا دی تہوں تاں اے شاناں پیندے ڳئے۔ قسم خدا دی تہوں تاں اے شاناں پیندے ڳئے۔ دین اسلام کیتے، سئیں دے پیغام کیتے، دین اسلام کیتے، سئیں دے پیغام کیتے، صحابہ لبیک ہر واری کیتی اے، جیویں صحابہ تابعداری کیتی اے، جیویں صحابہ تابعداری کیتی اے۔ کوئی شے حضور توں نہ، کوئی شے حضور توں نہ پیاری کیتی اے، جیویں صحابہ تابعداری کیتی اے۔ او کٹ ڳئے سئیں دے پاک اشاریاں تے، او کٹ ڳئے سئیں دے پاک اشاریاں تے، کیوں نہ میں قربان تھیواں انہاں ساریاں تے، کیوں نہ میں قربان تھیواں انہاں ساریاں تے۔ درختاں دے پتے کھا کے، درختاں دے پتے کھا کے، سوہݨے توں جان لٹا کے، ٻہوں سوہݨی انہاں وفاداری کیتی اے۔ جیویں صحابہ تابعداری کیتی اے، جیویں صحابہ تابعداری کیتی اے۔ کوئی شے حضور توں نہ، کوئی شے حضور توں نہ پیاری کیتی اے، جیویں صحابہ تابعداری کیتی اے۔ حضرت ابو عبیدہ بیماری دی حالت اچ آپ نے کمک صحابہ دی تیار کیتی ہے، دمشق دی طرف بھیجے، دمشق دا میدان فتح کرݨ واسطے۔ آپ نے فرمایا، جس ویلے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ذات کوں تکلیف آئی، حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اپݨی تکلیف دے ایام وچ حضرت اسامہ دی معیت وچ صحابہ کرام دا لشکر تیار کیتا ہا۔ حضرت اسامہ بن زید کوں سردار بݨا کے، ہݨ لشکر دا امیر بݨا کے روانہ کیتا ہا۔ ابو عبیدہ، میں وی اپݨی بیماری دے ایام وچ تہاکوں تیار کر کے دمشق دے میدان کوں فتح کرݨ واسطے پیا بھیجینداں۔ تساں پچھوں تے نہیں ہٹݨا، ہمت، بہادری تے جرات دا مظاہرہ کرݨے۔ صحابہ کرام دی جماعت پہنچ ڳئی ہے۔ حضرت مرزا مظہر جانانہ جان رحمت اللہ علیہ نے لکھے، حضرت ابو عبیدہ پریشان ہن، میدان فتح نہیں پیا تھیندا، کئی ݙینہہ لڳ ڳئن، میدان فتح نہیں پیا تھیندا۔ آپ خیمے دے اندر ستے ہوئے ہن تے حضور سئیں دی زیارت نصیب تھئی ہے۔ اچی اچی سبحان اللہ آکھو۔ آپ نے فرمایا، ابو عبیدہ مونجھا نہ تھی، پریشان نہ تھی، اپݨے یاراں کوں خوشخبری سݨا ݙے جو میدان اڄ فتح تھی ویسی۔ سبحان اللہ نے وی آکھیا۔ آپ نے فرمائی، مونجھا نہ تھی، پریشان نہ تھی، اپݨے یاراں کوں خوشخبری سݨا ݙے جو اڄ میدان فتح تھی ویسی۔ حضرت ابو عبیدہ جلدی نال اٹھن، سوہݨا او تشریف گھن آؤ، میں صدقے قربان ہوواں۔ آپ نے فرمایا، ابو عبیدہ، وقت تھوڑا ہے، جلدی نال میں واپس ونڄݨے۔ اڄ میرا صدیق دنیا توں رخصت ہو کے میرے کول پہنچݨ والا ہے، جنازہ تیار ہے، جلدی نال میں واپس پیا وینداں، اپݨے یار دا انتظار کرینداں۔ اللہ، آکھو نا سبحان اللہ۔ آپ دا جنازہ مبارک تیار تھی ڳئے، جنازہ مبارک چا کے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے روضے مبارک دے سامݨے رکھا ڳئے۔ یار آواز کھڑا لیندے، آقا، تہاݙا خادم صدیق حاضر خدمت ہے، اجازت طلب ہے، اجازت ہووے تاں تہاݙے کٹھے سما ݙیوں، اجازت نہ ہووے تاں عام قبرستان سما ݙیوں۔ جس ویلے آواز لڳی ہے، حضور پاک صلی اللہ علیہ وسلم دے روضے مبارک دا دروازہ کھل ڳئے، آواز آئی ہے، یوصل الحبیب الی الحبیب۔ فرمایا، یار کوں یار دے نال ملا ݙیو۔ ثانی الاثنین فی المزار، ثانی الاثنین فی الغار، ثانی الاثنین فی الحشر۔ فرمایا، میرا صدیق میرے غار دا وی ساتھی ہے، مزار دا وی ساتھی ہے، تے قیامت والے ݙینہہ میرے حوض کوثر دا وی ساتھی ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن، میرے حوض کوثر دے برتن دی تعداد اتنا ہے جویں آسمان دے ستارے۔ میرا ابو بکر و عمر، عثمان و علی میرے نال کھڑے ہوئے ہوسن، برتن چا چا کے ݙیسن، میں بھر بھر کے ݙیساں، میرے ہتھیں وچوں گھن گھن کے میری آوݨ والی امت کوں پلیندے کھڑے ہوسن۔ اتنے تک ہک فرشتہ بھڄدا بھڄدا ہوسی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاݙی امت دے لوگ تہاݙے حوض دی طرف آ رہے ہن۔ فرشتے انہیں کوں پکڑ گھدے، انہیں کوں جہنم وچ گھدی ویندن۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن، میں جس ویلے بار سݨساں، جلدی نال اٹھی کے اللہ دے عرش دے سائے دے تلے سجدہ ریز تھیساں۔ میرا ربا، ہووے میری امت میرے حوض دی طرف آوے، فرشتے پکڑ کے جہنم گھن ونڄن۔ اللہ فرمیسی، میرا سوہݨا محبوبا، جس ویلے تساں دنیا توں رخصت تھی آئے ہاوے، اے تبدیل تھی ڳئے ہن، تہاݙا طریقہ چھوڑ ڳئے ہن، تہاݙے یاراں دا طریقہ چھوڑ ڳئے ہن، دین اسلام دے باغی بݨ ڳئے ہن۔ انہاں اپݨی مرضی دے مسائل پیدا کر گھدے ہن، اپݨے طریقے اختیار کر گھدے ہن، تیݙے ݙاہ دے نہیں۔ حضور سئیں فرمیسن، جے انہاں دا اے حال ہا تاں ول انہاں کوں پریں چخے کر۔ جے سئیں منہ نہ لایا، ولا کیندے منہ کریسی؟ اڄ وقت ہئی جو حضور تے حضور دے صحابہ نال سچی محبت، سچی عقیدت، سچا طریقہ اختیار کر، تاکہ دنیا توں رخصت جو ہوویں، خدا وی راضی ہووے تے شاہ عرب وی راضی ہووے۔ سوچݨ دی بات ہے مسلمانو، حضور پاک صلی اللہ علیہ وسلم دے روضے مبارک دا دروازہ کھل ڳئے۔ آکھو سبحان اللہ۔ ساݙا عقیدہ اور ایمان ہے، حضور پاک صلی اللہ علیہ وسلم اپݨے روضے مبارک وچ زندہ ہن۔ سید حسین احمد مدنی رحمۃ اللہ علیہ ارشاد فرمیندن کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی روح مبارک آپ دے جسم اقدس دے کول ٻاہر کڈھی وی کوئی نہ ڳئی ہئی۔ اللہ دا حکم تھئے، روح مبارک کٹھی تھی کے آپ دے دل مبارک جمع تھی ڳئی ہے۔ وقت آ ڳئے، موت دا فیصلہ سݨیج ڳئے۔ مرݨ توں بعد، دنیا توں رخصت ہووݨ توں بعد، جس ویلے حضور پاک صلی اللہ علیہ وسلم اپݨے روضے مبارک دے اندر پہنچن، اللہ نے روح کوں وجود مبارک چلا چھوڑے۔ آکھو چا سبحان اللہ۔ اللہ صحیح عقیدہ نصیب کرے۔ آمین تاں آکھو چا۔ او بیماریں کنوں اللہ بچاوے۔ کچھ لوگ مریض ہن جنہاں کوں بیماریاں لڳیاں ہوئن، عقیدے دی بیماری، اے ٻہوں وݙی سخت بیماری ہے۔ اگر عقیدہ، ایمان، عمل صحیح نہیں تاں ول بندہ کامیاب ہی نہیں۔ ساݙا عقیدہ اور ایمان ہے۔ حضور نے فرمائے، ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء۔ اللہ نے حرام کر چھوڑے زمین دے اتے نبییں دے جسم دا کھاوݨا۔ انبیاء اپݨے روضے مبارک دے وچ زندہ ہن اور نماز وی پڑھدن۔ حضور سئیں فرمائے، جیڑھا میرے روضے مبارک تے آ تے درود و سلام پڑھدے، میں سݨدا وی ہاں، جواب ݙیندا وی ہاں۔ آکھو چا سبحان اللہ۔ مفتی تقی عثمانی صاحب مد ظلہ العالی اکثر اے بات سݨویندن جو میرے والد صاحب حضرت مفتی محمد شفیع صاحب رحمۃ اللہ علیہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے روضے مبارک تے سلام پڑھݨ واسطے آ رہی ہن تے او ذرا دور کھڑے ہن تے ڈھیر سارے لوگ حضور سئیں دے مواجہ شریف دے اتے آئے ہوئے ہن۔ مفتی شفیع صاحب اپݨے دل اچ آکھے، کتنے خوش نصیب لوگ ہن جیڑھے حضور سئیں دے بالکل قریب پہنچے کھڑن، اور ساکوں جا وی نہیں پئی ملدی جو سئیں دے قریب تھیووں۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اتھوں ارشاد فرمائے، مفتی شفیع، جیڑھے لوگ دور کھڑن تے ساݙے طریقے تے ودے چلدن، ساکوں ایہے محبوب ہن، جیڑھے قریب آئے کھڑن تے ساݙے طریقے کوں چھوڑی کھڑن، اے ساݙے ݙاہ دے نہیں۔ اللہ سئیں دا سچا غلام بݨاوے۔ آمین۔ محبت نال۔ اللہ صحیح عقیدہ نصیب کرے۔ اللہ ساݙی محفل مجلس کوں قبول فرماوے۔ تے جیڑھے ٻچے دی خوشی وچ، پیدائش دی خوشی وچ، ہݨ او اے جیڑھا وݙا تھیا ودے محمد، اوندا ناں رکھے نے، اللہ ایکوں نیک بݨاوے۔ اللہ قاری قرآن بݨا، ماشاءاللہ۔ اے محمد، اللہ ایکوں نیک بݨاوے، اللہ قاری قرآن بݨاوے، اللہ ایکوں صحت عافیت نال نوازے، تے ہیندے صدقے اللہ پورے گھرانے دے اتے خصوصی فضل تے رحمت نازل تے فرماوے۔ تساں سارے حضرات درود شریف پڑھو محبت نال۔ اے میرے یار دی نعت سݨ گھنو، ولا ہک حال کرݨے تہاݙے نال۔ بغیر دعا توں پہلے کوئی ساتھی اٹھے نہ۔ اے محفل دے مجلس دے آداب تے اصول دے خلاف ہے اے بات۔ پہلے نہیں اٹھݨا، اساں نماز وی یکے رل کے پڑھݨی ہے اور دعا تھیسی تے ول انشاءاللہ اٹھسوں۔ درود شریف پڑھو سارے حضرات۔ حضرت دا رفیق سفر ہے، ثنا خوان مصطفیٰ قاری انیس اللہ صاحب۔ تساں قاری صاحب دی نعت وی سݨسو، انہاں دی دور دراز دا سفر کر کے آئن، حوصلہ افزائی وی کریسو۔ وسدا ہے جتھ محمد، وسدا ہے جتھ محمد، ہے گھر مومناں دی ماں دا۔ وسدا ہے جتھ محمد، ہے گھر مومناں دی ماں دا۔ حیات النبی محمد سردار انبیاء دا۔ وسدا ہے جتھ محمد، مدینہ منورہ راہ ہے، لوگو شان سب دعا دا۔ مدینہ منورہ راہ ہے، لوگو شان سب دعا دا۔ روضہ اندر موجود ہن۔